پیو میݙا یوٹیوب چینل۔ اڄ دی ساݙی ڳالھ مہاڑ ہے جیڑھی، او اے ہے جو گھر دے وچ اگر میاں بیوی دا جھڳڑا رہ ونڄے تاں کیا مسائل جنم گھندن۔ مارکا ڳالھ اے ہے جو گھر دے وچ جیڑھا مرد ہے، او اے سمجھ گھنے جو جیویں ہک مملکت دا سربراہ ہوندے، گھر دا سربراہ وی ہک مملکت دا سربراہ ہے۔ اگر گھر دا سربراہ ݙو نمبر کم شروع کر ݙیوے، ٻچے نال دشمنی، اپݨی معاش نال دشمنی، اپݨی بیوی نال دشمنی، اپݨے خاندان نال دشمنی، تو ایویں سمجھو او وی ہک اپݨی سلطنت کوں ختم کریندا پئے، گریندا پئے، زوال پذیر کریندا پئے۔ اگر او اپݨے گھر واسطے سوچیندے، اپݨے ٻچے واسطے سوچیندے، اپݨی بیوی واسطے سوچیندے، اپݨے گھر واسطے سوچیندے، تو اے سمجھو جو او ہک مملکت بݨاوݨ چاہندے۔ اچھا، اگر مرد غصہ کریندے تو بیوی ہوں وقت اوکوں برداشت کر چھوڑیندی ہے یا اوندے غصے تے تھوڑی جی کھل پوندی ہے، تو اے پوری سلطنت کھل پوندی ہے، اے پوری سلطنت دے وچ خوشی محسوس تھیندی ہے۔ اگر مرد گرم تھیوے تھوڑا جہاں، تو عورت the temperature اوں توں وی ہائی تھیا ونڄے، تو اے پوری سلطنت دے وچ زلزلہ آ ویندے۔ ہر ٻچہ پریشان، بیٹیاں پریشان، بیٹے پریشان، پورا گھر ہے جیڑھا نا، او ایویں غیر یقینی تے ذہنی طور تے انتشار دا شکار لڳدا پیا ہوندے۔ کوئی ٻچہ مطمئن نہیں ہوندا، ساریاں دے وچ چڑچڑا پن آ ویندے، متھے دے اتے وٹ آ ویندن، اکھیں ایویں رکھیاں رکھیاں، منہ لڑکے لڑکے، سارے ٻال ایویں پریشان تھی ویندن۔ تو گھر دا سربراہ ہے جیڑھا، او ایویں سمجھو جو غیر ملکی فوج دے ہتھ آیا پیا ہوندے ہوئے نے، اوندی کیفیت وی ایہا ہوندی ہے۔ اگر گھر دا سربراہ تے نال اوندے صدر صاحب خوش ہوون تو پورا گھر خوش ہوندے، امن اچ ہوندے۔ گو کہ اے چیزاں ساݙے نصیب اچ کائنی، ولا وی اساں دعا منگدے ہیں جو میں سمیت اے سارے بھراویں دے نصیب اچ ہوون اے چیزاں۔ میاں بیوی اگر خوش رہن، اتحاد اچ رہن، تو او مملکت کوں سنبھال سڳدن۔ ٻچے وی انہاں دے نافرمان نہیں تھیندے، ٻچے وی انہاں دے سامݨے تھیوݨ دی جرات نہیں کریندے، ٻچے وی کوئی ایسا کم نہیں کریندے جیندے اتے معاش ضائع تھیوے، کوئی ایہو جہا غلط کم نہیں کر کے آندے جیندے اتے پیو ماء دی بے عزتی تھیوے، معاشرے دے وچ بد تہذیبی عام تھیوے، بد چلن شمار تھی ونڄے ٻچہ۔ اے چیزاں دا ٻال وی خیال کریندن۔ اگر پیو ماء انہاں دے آپس وچ اتحاد وچ ہوون تاں۔ پیو ماء اگر اتحاد وچ نہ ہوون، پیو آکھے میں اپݨی فوج بݨاواں، ماء آکھے میں اولاد کوں اپݨی فوج بݨاواں، تے او پچھے جھڳا ہے جیڑھا ایویں تقسیم تھی ویندے، جیویں ہک مویا ہویا پکھی پیا ہووے تے ݙو کتے آ کے ہک پر کنے پکڑ تے ہک ڄنگھ کنے پکڑ کے چیری ونڄن۔ اوں گھر دی ایہا کیفیت تھی ویندی ہے۔ ایں واسطے میں التماس کریساں، پہلے میں اپݨے آپ کوں آکھساں، پچھے میں تہاکوں آکھساں جو ہو سڳدے کتھائیں بیوی گرم تھی ویندی ہے، غصہ کریندی ہے، ڳالھ مندا کڈھدی ہے، کڈھ جائے ہن، تو او میݙے آلی کار تساں برداشت کر گھدا کرو۔ میں وی آئندہ برداشت کرݨ دی کوشش کریساں تاکہ اساں ایں سلطنت کوں چلا سڳوں۔ بس کوشش تے ایہا ہوندی ہے بھئی ہک اگر گھر مضبوط، ہک گھر مضبوط، ہک سلطنت مضبوط، تو اوندے نال ٻیا گھر مضبوط، ٻی سلطنت مضبوط۔ اے نکیاں نکیاں اساں لوک جیہاں سلطنتاں ہن، اے گھر ہے جیڑھا، اے ساری بادشاہی ہوندی ہے نا سئیں۔ اتھاں گھر اچ تاں بندے دی بادشاہی ہوندی ہے، کم از کم ٻئے پاسے ہووے تے یا نہ ہووے۔ اساں اے نکے نکے بادشاہیں کوں اگر ٹھیک کرݨ شروع کر ݙتا تاں ساݙا معاشرہ مکمل طور تے ٹھیک تھی ویسی۔ مکمل طور تے آگہی، تہذیب، ثقافت، علم، ایں ہر شے دے وچ اساں پختہ تھی ویسوں، اساں مضبوط تھی ویسوں، ساݙیاں محبتاں ودھ ویسن۔ اچھا، اگر پیو ماء اتحاد اور اتفاق اچ ہووے، معاشی مسائل گھر اچ پیدا نہیں تھیندے۔ کیوں جو ہک کنے اگر کوئی شے نہ ہووے تو ݙوجھا بسم اللہ کر کے کڈھ ݙیندے، ݙوجھے کنے نہ ہووے تو او ٻیا کڈھ کے ݙے ݙیندے۔ او ہک اتحاد والا سلسلہ چلدا پیا ہوندے۔ اگر اے ݙو ہک ٻئے تے بدظن تھی وین تے پچھے زندگی مارکا اجیرن تھی ویندی ہے، پریشانیاں لاحق تھی ویندن، ݙاڑھی ایویں میݙے آلی کار ٻہوں جلدی چٹی تھی ویندی ہے۔ ایں واسطے کوشش کریسو، برداشت کریسو۔ بہرحال میں ہک شے ݙٹھی ہے جو برداشت دا اپݨا مزہ ہے، برداشت دی اپݨی چس ہے۔ 5 منٹ دی اگر برداشت کریسو نا سئیں تساں، سال بھر دی خوشی تہاکوں مل ویسی بعد وچ۔ اگر اے 5 منٹ برداشت نہ کریسو تو پچھے 25 سال دی ذلالت ہے، عذاب ہے، جیندے وچ ہک تساں نہیں، گھر دا ہر فرد ڈسٹرب تھیندے۔ بیٹیاں ڈسٹرب، بیٹے ڈسٹرب، اگر پیو ماء زندہ ہن تو او شودے ڈسٹرب، نہ بندہ پیو ماء دی دیکھ بھال کر سڳدے، نہ انہیں کوں، انہیں دی عیادت کر سڳدے، نہ وقت تے انہیں کوں پُڄ سڳدے، نہ فروٹ ݙے سڳدے، نہ کھانا ݙے سڳدے، ہر ویلے شک دی نگاہ اچ کھڑا ہوندے پیا۔ ذرا ہک نکلے ٻاہروں ولا ولے تے ولا بیوی دا سوال ہوندے، کتھاں ڳیا ویں؟ او بندہ پچھے کہیں ویلے کیرھا کوڑ تے کہیں ویلے کیرھا کوڑ، ایویں ہولے ہولے کوڑ سکھدے سکھدے اوندے منہ تے کوڑ لڳ ڳیا، ذہن تے چڑھ ڳیا، او گھر اچ کوڑ شروع تھی ڳیا، اولاد دے ذہن اچ، اولاد کنے ولا انہاں دی اولاد اچ، ایویں معاشرہ وڳڑ ویندے۔ کم کوڑ کنے شروع تھیندے۔ اساں خیر کوشش کریندے پئے ہیں، مارکا اللہ دی رحمت ہے جو کوڑ نسے مریندے، کوشش کریندے ہیں کوڑ نہ ماروں، جو کوڑ نال پورا آوے دا آوا ہے جیڑھا تاں او وڳڑ ویندے۔ ہیویں آوے کوں بچاوݨ واسطے کوڑ کنے بچو۔ کوڑ ہک فتور ہے، جھوٹ فتور ہے۔ کوڑ ہی ہے جیندے اتے تہاݙی بنیاد کمزور تھی ویندی ہے، سچ ہی ہے جیندے اتے تہاݙی بنیاد مضبوط تھیندی ہے، تساں مضبوط تھی ویندو۔ اگر چولہے تے ٻیٹھے ہوئے میاں بیوی کھلدے ہسدے ہوئے ہک ٻئے کوں ایویں مریندے پئے ہوون، میں آہداں، میݙا دل آہدے، اے گھڑی ہے جیڑھی، اے جنت دی گھڑی ہے۔ اے جنت دی گھڑی ہوندی ہے، جیلے میاں بیوی خوش تھی کے ہک ٻئے نال لاݙ پیار بھڑدے پئے ہوون نا سئیں، اے جنت دی گھڑی ہوندی ہے، جنت ہی کوں آکھیا ویندے۔ دعا کرو، تہاکوں وی تے میکوں وی اللہ ایہو جئی جنت ݙیوے۔ باقی حالی گزارا جہنم وچ ہے مارکا۔ پاکستان